pick-up Ford Ranger qui est disponible chez nous, que ce soit en 4x2 et 4x4. Pour le modèle 4x2, nous avons pour le moment seulement le simple cabine, alors que la demande elle est de plus en plus grande sur le marché algérien parce que c'est un véhicule qui est très consommé. فورد مشهورة جدا بالرباعيات الدفع وحتى السيارات النفعية مشهورة جدا فورد بهذا النوع من السيارات. فورد مشهورة في كل الأنواع puisqu'elle bénéficie de plus d'un siècle de technologie, de construction de véhicules. Ford, c'est la première usine de montage au monde. Donc par rapport à la technologie, nous sommes très avancés. Par rapport aux termes de sécurité, comme disait ma collègue, c'est le minimum double airbag que nous offrons et ça peut aller jusqu'à 8 airbags pour certains véhicules. Les questions de freinage, on offre l'ABS et l'EBD qui est le même impact de freinage sur les 4 roues depuis هذا déjà شيء مهم في plusieurs années. المكابح لابد أنها توفر على هذه التقنية. Chez Mohem et le consommateur algérien, il est de plus en plus exigeant, effectivement, et le minimum de sécurité, il en a besoin. Il en a besoin. Donc on essaie d'offrir le meilleur, Inch'Allah. سيد محمد تومي، هل فيه يعني في الفيدرالية لجنة مخصصة للرقابة مثلا اللي تتنقل عند وكلاء البيع؟ هل فيه لجنة خاصة للمراقبة؟ تتكون من تقنيين وتتكون نعم عندنا مختصين على كل حال في الاوتوموبيل، وحنا عندنا يعني بكل صراحه مع كل المتعاملين لي كونسيسيونير عندنا علاقه طيبه معهم. لابد ان تكون علاقه طيبه لكي نبني شيء. انا حاضر مع زملاء معايا وراهم العائله تاعي. المشاكل اللي كانوا عندنا مع المستهلكين يعني كسوا فورد. Je ne parle pas uniquement de Ford, je parle du groupe LCCOM. Parce que هذا فرع من جروب LCCOM. هونداي نقدر نقول العائلة تاعي كذلك. المشاكل اللي جونا من عند المستهلكين حليناهم على مياب. Tous les problèmes nous les avons résolus à la miab. واليوم عندي يعني تلاقيت مع زميلة جديدة عند هونداي ما نعرفها وتكلمنا في الكوليس. وهي فرصة لتعارف أيضا من خلال حصة متابعات على قناة زيادة. حلينا مشاكل يعني مشاكل كبار كانوا معلقين حليناهم بأخوة على مياب والحمد لله. وانا ماذا بيا نكملوا بهذه الطريقه سواء هذو اللي حاضرين معايا ولا اللي راهم غايبين. نعم. راهم حاضرين. لابد ان تتضافر جهود الجميع. نعم. لكي يكون كل الاطراف تكون راضيه. يعني نقدر نقول لك الفيدراليه الجزائريه للمسالكين عندها علاقه طيبه مع كل باسكو وين نروحوا نطبطبوا لهم يسمعونا. يعني جميل. ماهوش ان بوا ولكن عندنا اون بون ايكوت اوبري دو سي كونسيسيونير يعني اغلبيتهم واللي حاضرين معايا ما نهضرش. Aujourd'hui, le client, c'est notre priorité. نعم. Aujourd'hui, le client, c'est notre priorité. Le but, c'est pas de vendre le véhicule uniquement, mais d'assurer tout le suivi derrière. À partir de l'acte de l'achat. Exactement. Alors à partir de l'acte de l'achat, le client il vient, on récupère un bon de commande. Il faudrait veiller à le satisfaire au maximum. Les délais de livraison qui m'appelle monsieur, il faudrait qu'on les respecte. Il faudrait qu'on s'engage déjà sur un délai, il faudrait qu'on le respecte. Voilà, la livraison, il faudrait qu'elle se fasse dans des meilleures conditions, bien sûr. Il faudrait que le véhicule soit propre, il faudrait qu'il soit livré à temps. Propre, et pardon, après, je vous interromps, de l'intérieur et de l'extérieur. De l'intérieur et de l'extérieur. Bien sûr, de l'intérieur. Il risque beaucoup plus de l'extérieur que de l'intérieur. Mais bon, le véhicule, il doit être livré propre, à temps. Et le plus important de tout ça, c'est comment aussi accueillir le client après la livraison du véhicule. Si vous permettez, نزيد ملاحظة. هذه قالها لي لو باترون تاعو مسيو شايبو قال لي انايا بور بيردر ان كليون سي تري فاسيل مي بور غاني. هذه معروفه في قاعده التجاره معروفه. يعني صار لي مشكل معاه في الشركه في الجروب تاعو وين جاني ان كليون وقال لي ودي بون il a eu un problème je vais pas le détailler ici sur le plateau ولكن مشيت معاه وصلت لعند المعلم استقبلني سمع بيا حاضر تما قال لهم كيف جا وما تجيبوهوليش. مشيت لعنده استقبلني قال لي انا جو نو با بيردر ان كليون باسكو في الوقت اللي رانا فيه نضيع زبون صعيب عليه نصيبو سو لو مارشي سي با فاسيل بور فاندر ان فيكول. صباح كيما نقولوا احنا بالعاميه عزيز مشتري عزيز الوقت اللي رانا فيه باسكو il y a une concurrence automobile la concurrence elle est rude donc il faut gagner le client.
وانا احنا نوز افون تكلمت لكم قبيله سي سفيان. كنت راح نرجع لهذه الاستماره لو كان خليتني فقط نعم. نتكلموا مع وكلاء البيع ونعاودوا نرجعوا لهذه الاستماره لانها مهمه جدا. نعم. السيد محمد امين، انتم راكم تعاملتوا كثير مع الزبائن الجزائريين، هل ثقافه الجزائري في شراء السيارات تغيرت؟ مثلا لو نرجعوا على 5 سنين فقط، هل تغيرت يعني ثقافه الجزائر؟ يعني باش نصارحك راهي تتغير في البوزيتيف. وعلاش؟ باسكو يا 5 ans de cela un client qui vient pour acheter un véhicule ونقولوا له مسيو لازم تستنى 45 jours، كانت ليه حاجه عاديه باسكو 45 jours سي بور لوي. كانت يقول بانها مده يعني منطقيه نعم. فوالا. مي maintenant de nos jours qu'est-ce qui peut faire la différence? Parce que des fois un client il peut venir acheter, il cherche pas la marque, il cherche la disponibilité. نعم، وهذا شيء مهم جدا. Pour lui جدا. Hyundai ولا فورد المهم يصيب ان فيكول كيما قال سي تومي نوف نقي ومتوفر ديسبونيبل. نعم. À cet effet, on a lancé durant le salon Hadaya 2 navettes à 13h et à 15h. Pour les clients qui veulent passer commande le jour même et être livrés le jour même, c'est possible. عندنا 2 navettes يجي الكليون صباح يخلص هنايا وندوه للبارك تاعنا au niveau de باب الزوار pour la livraison. هذا إذا سمحت. Par rapport à ça, on a gagné beaucoup de clients par rapport هذا à شيء جديد عندنا بالنسبه عندنا في الجزائر، يعني يباي لو ماتان يلي ليفري دون لا جورني ميم. هذا شيء جديد، شيء خارق للعاده كما شيء يقال. خارق العاده، مي هذا جديد، سي ان بروغري. انا نتمنى كفيدراليه الجزائر المستهلكين كاع لي كونسيسيونير يتعاملوا بهذه الطريقه، يعني يعطي له دراهم مبلغ كبير تاع 100 مليون سنتيم او 200 مهما كان المبلغ اللي يدفعوا، ماذا بيه سيل باي سون فيكول ان توتاليتي الي ليفري ما نقولوش دون لا جورني. هذا مجهود كبير، نشكرك انا لا ثاني نشكرك. وشنو جو دوا بريسيزي سي تري امبورطون، ماشي كاع لي فيكول اللي متوفرين، مستحيل. سي سا لا بروبليماتيك. ارضاء الناس غايتنا يرضاوا الجميع، نقولوا انه غايتنا ولكن المجهود le plus vendu. On a fait en sorte de nous préparer avant le salon et de préparer les véhicules. هل فيه كان دوك نرجعوا الى نقطه العروض بالنسبه للوكلاء، هل فيه عروض خاصه مثلا هذه السنه متغيره على السنه الماضيه؟ لانه شفنا الزوار اللي كانوا هنا في الصالون، البعض يقول بانه العروض مليحه وبعض اخر يقول لك بلي العروض ما تغيرتش من سنه الى اخرى. على كل حال pour l'année 2015 c'est vrai que la majorité des concessionnaires ont augmenté les prix. C'est dû à des problèmes d'ordre économique. Donc سعر الدينار، قيمه الدينار التي سعر الدولار سعر الدولار وسعر قيمه الدينار ايضا اللي راهي un concessionnaire comme Ford nous achetant en dollars qui est passé de 74 pratiquement à 97 ماشي سهل. Par rapport لنا ماشي سهل. كاين دي كليون اللي يفهم، كاين دي كليون ما يفهمش مليح. دونك صعب جدا انك تقنع زبون اللي يكون السعر قبل اشهر فقط سعر ويتغير السعر. ماشي سهل. نرجعوا لك سيدي شودر في هذه النقطه، يعني هونداي هل عانيتوا من هذا المشكل مثلا في ارتفاع الدولار؟ جو بونس كو تو لي كونسيسيونير تو لي كونسيسيونير كيما قال مون كوليغ اللي يتعاملوا بالدولار واللي سابروفيزيون دو لا. لابد اننا نشرح هذا الامر، استسمح فقط نشرح هذا الامر للمتفرج والمشاهدين لكي يعرفوا هذه العروض اللي تغيرت. La hausse de prix, elle est due à la hausse de dollars. Surtout pour des concessionnaires qui s'approvisionnent de la zone dollar. Parce qu'il y a ceux qui s'approvisionnent de la zone euro. Donc ils achètent dans des pays européens. Mais ceux qui achètent, par exemple, comme vous le savez, la marque Hyundai, c'est une marque coréenne. On s'approvisionne avec du dollar. Le dollar, il a augmenté. C'est tout à fait normal que les prix augmentent. Les prix, ils ont augmenté à partir du mois de mars. Ce qu'il faut retenir, c'est que Hyundai, par rapport aux autres concessionnaires, je ne dis pas tout le monde, mais la hausse de prix, elle avait commencé au 1er janvier. Nous, on a essayé de maintenir le prix jusqu'au mois de mars, mais c'est parce qu'on a voulu travailler à perte ou là autre chose. C'est parce que les stocks qu'on avait dans nos parcs, ils étaient approvisionnés avec la hausse du dollar. Aujourd'hui, le dollar, on est obligé d'augmenter nos prix. Mais moi, ce que je veux dire, je voudrais revenir par rapport les modèles le salon. Ce qu'il faut retenir pour Hyundai, c'est l'année des nouveautés.
On a commencé l'année avec le lancement de la i20 elle sera commercialisée à partir du mois de juillet. Mais nous ouadou les clients que sur toute l'année 2015, il va y avoir des nouveaux modèles et de nouvelles versions qui vont être lancées. نعم. نرجع لك سيد محمد تومي. مش كل راح نتكلم على فئة فقط من وكلاء البيع، وكلاء بيع السيارات. في بعض الوكلاء يطلعوا الأسعار قبل الصالون، وأثناء الصالون ينزلوا هذيك الأسعار. في لعبة يعني مع الزبون. لعبة لا سي دي ريميز هما ماذا بهم كي جاو عرضوا هنايا في الصالون الدولي باش يبيعوا. سي لوكازيون كي سي بريزونت اون فوا بار. سي ان افونتاج كليون. فوالا. لا ريميز سي ان افونتاج كليون. يعني يبروفيت هما لور سوي. انا نعرف واش صارفين مصاريف كبار في المعرض هذا. يزون ديبونسي بوكو دارجون. شوف لومبيليسمون، لو ديكور، البيرسونيل موبيليزي، لو ديبلاسمون، لو ترونسبور سي فيكول. ينقصوا من الربح تاعهم، يفون دي براتيك دي ريميز دو 30,000 40,000 دينار، ولكن ماذا به يبيع لو ماكسيموم سو لو سيستيم جابوني. وهي فرصه كبيره للبيع في مثل هذه الصالونات. شوف انا en 2012 j'ai eu l'honneur le privilège de connaître le DG d'une firme française concessionnaire français. قال لي انا مده 31 سنه في هذه المؤسسه فرنسويه في نفس المؤسسه. قال لي اول مره في الجزائر وين رحت جبت الشرطه باش خرجت الزبان لي كليون خرجهم ils étaient envahis en 2012. ils pouvaient pas les agents commerciaux تاعهم ما قدروش يقابلوا هذاك الحشد من اللي كانت عندهم من الزبائن. قال لي اول مره il était outré 31 ans de service في la même boîte. قال لي il a fait le tour du monde. il a participé au niveau des salons de l'automobile. قال لي اول مره في الجزائر نشوف لي كليون on était envahis par des clients. ils pouvaient pas faire face. قال لي il a fait son rapport.